لہٰذا ملک کنا خیال مبارک قاضی آ جوان ہیت کنا خیال مننگ کنے کپک۔ دا خاطران کہ اے آر داد ننا سنگت ہم مسنے اور اے آر داد اینو نا ہراکہ ننا نوشتہ کار ءِ، کنا خیال کل آن زیات خوانوک آ ننا خواجہ ءِ۔ ولے ولدا ہم مبارک قاضی نا اسہ گڑا شاعری نا رنگ ءِ کہ مخلوق اودے دوست کرے اور کنا خیال بلوچ ادب ٹی ولے نن ہرن یا بلوچ راج ٹی وخت اس ہم شاعر ءِ جواننگا پن تننگتنے۔ اور دا باید انگا اولیکو ہم دا پاننگ کینہ کہ گڑا شاعر اس کہ ہرا اسٹ ءِ ننا راج تینا خن تیا تخا اور مبارک قاضی اسہ ٹریڈ مارک اس جوڑ مس، اسہ ہندنو پن اس جوڑ مس ہرانا مطلب بلوچ ءِ۔ اگہ بلوچ پاس تو مبارک قاضی مونا بریک، اگہ مبارک قاضی پاس تو بلوچ مونا بریک۔ بھلا ویل the مسنے کہ نن تو میڈیا متنے کہ نن تینا خیال آتا ادب نا درشانی ءِ کین۔ اسہ تو بلوچستان یا بلوچ مخلوق وخت اسے آن پاوال مسنو، نوشت نا کنڈا تاریخ ٹی بھاز زرینہ مسنو۔ اوتا انت اس کہ نوشت ءِ، ادب ءِ، شاعری ءِ، او فوکلور نا رنگ اٹ او مڈی اوتا سینہ ٹی ءِ۔ او سینہ غان نن اوتے تینا نوشت آ اتنگ کتنن، ہرا ننا بھاز بھلو نالائخی اسے۔ ہرا وخت آ کہ بلوچستان انگریز آتا قبضہ ٹی بس تو انگریز آک بلوچستان ٹی خواننگ ءِ پابندی خلکر، ہر کس اخبار خواناکہ اودے دزگیر کننگاکہ۔ ہچ وڑ اٹ خواننگ نا ہراکہ پوسکن آ دروشم ئس اودے انگریز الیتو۔ تو بلوچ ناخوانندہ سلیس۔ اوکان پد 980 ٹی بلوچستان نا ہرا زوراکی اٹ الحاق کننگا، اوکان پد ہرا نصاب کہ خواننگا، ہرا نصاب کہ ارے تاریخ نا دروغ آتیا ئس، ہرا نصاب اسہ تابعدار بندغ اس ودی کننگ خواہسکہ، ہرا نصاب ننا نوشتہ کار آتیا مس۔ انتئے کہ ہرا وخت آ نن تو اولیکو میڈیم کہ ریڈیو نا صورت اٹ 954 ٹی بس، تو اوٹی براہوئی بلوچی نا 5 5 منٹ ئسر۔ اوٹی کس شعر پاریکہ یا چنکو چنکو تران بیان کننگاکہ۔ اور ظاہر ءِ اسہ ریاستی ادارہ اس مرے تو اونا ہراکہ منشا مرے، او ہم ریاستی مرے، اونا آئیڈیالوجی ہم ریاستی مرے۔ تو ریڈیو ٹی اخدر کہ کاریم کروک آک ئسر، او اسہ خاص ءُ سینسرشپ اسے نا رد اٹ کاریم کریرہ، شاعری نوشتہ کریرہ، مشاعرہ غاک مسرہ یا ڈرامہ نوشتہ مسکہ یا تران آک مسرہ یا شعر، موسیقی، باگل نا رنگ آک مسرہ، دا کل سینسرشپ اٹی خلوک ئسر۔ اوڑے ہمو شاعر آتے گنجائش الو ہراتے بلوچ مخلوق دوست کریکہ، ہرا عوامی شاعر ئسر۔ اوڑے منہ بندغ نا قوضہ گیری پاس یا اجارہ داری پاس، ہموفک ئسر کہ پروڈیوسر آتا مرضی ٹی چلینگارہ۔ اوکان پد 976 ٹی ٹیلی ویژن مس۔ تو ٹیلی ویژن دا خاطران بتو کہ جی براہوئی و بلوچی زبان ءِ مونا دروئی ءِ۔ ٹیلی ویژن نا ہتنگ نا کل آن مقصد دا ئسکہ کہ اوکان مالو ہرا نیپ انا حکومت ختم کننگا، بلوچستان ٹی فوج کشی مس، بلوچ آتے شہید کننگا، اُراتیا بمباری کننگا، ہمو نیریٹو ءِ ختم کننگ کن، نزور کننگ کن ٹیلی ویژن جوڑ کننگا۔ اور دا بارو اٹ ذوالفقار علی بھٹو اسلام آباد نا ہراکہ پی ٹی وی نا کمامدار آک ئسر، اوتے نوشتہ کرے کہ کوئٹہ ٹی ٹیلی ویژن اس جوڑ کننگے۔ اوفک پاریر کہ داڑے فزیبل if Quetta ٹی۔ تو ارٹمیکو لیٹر ٹی ذوالفقار علی بھٹو بھاز ترندی اٹ اوتے لکھا، ای ٹیلی ویژن نا پاننگ ٹی it, نمے کرے ایٹمی پلانٹ اسے نا پاننگ ٹی افٹ۔ بھٹو چاہسکہ اگہ ٹیلی ویژن داڑے جوڑ متو تو ہراکہ نیپ انا قصہ غاکو دا زبانی زبانی سینہ غاتیان مرسا کل بلوچ قوم، بلوچ ورنا زیادہ تر کہ ارے ردوم ٹی وی آ ویڈیو آن مس، اوڑے اسہ خاص ءُ پالیسی اس ئس۔ داڑسکا کہ ہرا بنگلہ دیش نا شاعر ئسکہ نذرالاسلام، اونا پن آ اونا کتاب پابندی ئس۔ نی بھاز انگا لوز آتے استعمال کننگ کتویسہ۔ اوکان ہرا شاعر آک، ادیب آک مونا بسر، دا ہمو کیپ ئس ہرا دا پاننگ ءِ شروع کرے کہ جی سیاست بھاز خراب ءِ، سیاست جوان گڑاس اف اور سیاست و ادب نا ہچ تعلق اف۔ لیکن جند آک تا دا ہیت ءِ تتوسہ کہ ادب نا جند انت ئس، ادب نا خواست آک انت۔ اگہ ادب و سیاست نا تعلقداری اف، گڑا ادب و ٹیلی ویژن و ریڈیو سینسرشپ نا تعلقداری ہراکان ودی مریک؟ کہ او نے تینا مرضی اٹ پائک کہ دا سرحال نوشتہ کہ، دا سرحال ڈرامہ اس کنے درکار ءِ، دنو شاعری اس مرے، تو ظاہر ءِ اوٹی کرے شاعر، سوشمشتر یا فرمائشی لکھاکہ، اور ادب فرمائشی مفک۔ ادب تو است آن ودی مریک، ادب ڈکٹیشن آن ہم ودی مفک۔ ہندن کہ ارے ولدا پدان ہراکہ نا بندغ آک ریڈیو، ٹیلی ویژن آ تینا پن کٹا، ادیب و دانشور و شاعر تو مسر، اوفک ننے دا ہم پاریر کہ قوم پرستی تو کل آن خراب ءِ۔ اور دا ننا ہراکہ لیڈر آک دا تو جاہل ءُ، دا ہچ تپسہ، نہ دا تینے ادب ءِ چارہ، نہ دا شاعری ءِ چارہ، دا ہچ ءِ تپسہ۔ مطلب دا کہ نن ہراکہ ادیب آک، نن کہ شاعر آک، نن زیات چانہ، ولے اوفک ہمو نوآبادیاتی سرحال آتے مونا دننگ ٹی ئسر، ہراکہ سرکار خواہسکہ۔ ایلو کنڈآ دا دعویٰ ہم کننگاکہ کہ جی نوشتوک یا فنکار بھاز سینسیٹیو مریک، او ظلم ءِ سگنگ کپک، او پین اسٹ آ دڑد ءِ سگنگ کپک، او عام بندغ، لس بندغ تینا دڑد ءِ درشان کننگ کپک تو فنکار اونا دڑد نا درشانی ءِ کیک۔ ولے ای تینا زند اٹ دنو داسکا فنکار خنتنٹ کہ ہراتیٹی واقعی ہمو سینسیٹیوٹی نظر بسک۔ داڑے نن تو صرف اسہ مثال اسے غلام نبی راہی نا۔ غلام نبی راہی ریڈیو ٹی پروڈیوسر اس، ڈرامہ لکھاکہ، لیکن واقعتاً حساس بندغ اس۔ ابوالخیر کلام کہ پشتو پروڈیوسر اس، او راہی صاحب نا مرک آن پد دا پارے کہ راہی صاحب ءِ اولیکو دورہ ہمو وخت آ تما کہ ہرا وخت او حبیب نالہ ٹی ہمو چنا تے خنا ہرا ننکان نا بچوک آ الو آتے کچک آک توار کننگ ٹی ئسر، تو راہی صاحب ءِ اولیکو وار ہارٹ اٹیک مس۔ دا سینسیٹیوٹی اس، دا حساسیت اس انسان اسے نا۔ اگہ راہی صاحب اینو مسکہ، اینو نا دا ظلم ءِ خناکہ، دا ورنا تا بیگواہی ءِ خناکہ، دا ورنا تا خلنگ و داتا لاش تا مسخ مننگ ءِ خناکہ، داخہ راہی صاحب نا است دلترخ مسکہ۔ واقعی او اسہ بھاز حساس ءُ انسان اس ئس۔ ایلو کنڈ آ نن خننہ کہ ننا ہرا شاعر ادیب آکو پیرو دے دے پدیان ورنا مننگ ءُ۔ دا حالت اٹ کہ بلوچستان خاخر اسے، داڑے کرے جاندم اس جوڑ مسنے۔ دنو دے اس اف کہ نن لاش آتا ہیت ءِ کنپنہ، دنو دے اس اف کہ گڑاسے آن کس ءِ دننگپک یا نیاڑی تا عزت آ دو شاغنگپک یا داسہ قلات ٹی اسہ اراٹی ارا ایلم ءِ ہرفنگا، اونا لمہ باوہ نا مون آ اوفتے خلنگا۔ لیکن ادیب دانشور نا حساسیت انتئے نظر بفک؟ تو دا خاطران دا کنڈا ہم اودے نظر بریک کہ ہرا کہ شاعر و ادیب و فنکار مننگ نا دعویٰ کریر، اوفتا سوسائٹی ٹی رول ارے۔ اوتا رول دا ہم ئس کہ اوفک سوسائٹی ءِ خوف اٹ تخار۔ ولے ای دا سمجھوہ کہ دا خوف ءِ پرغنگ اٹ اسہ کنڈا تو خواجہ نا مبارک قاضی نا شاعری ئس، ایلو کنڈا شخصیت ءِ کہ ہرادے نن یات کپن۔ انتئے کہ انسان، انسان نا ہیت آک، انسان نا ادب، انسان نا کلچر کل اونا زمین آن ودی مریرہ۔ کل انا تعلق زمین تون ءِ۔ تو ادب ہم زمین آن ودی مریک۔ اگہ بلوچستان نا ادب ءِ تو بلوچستان نا زمین آ ودی مریک، اوٹی بلوچستان نا رنگ و دروشم باید نظر بریک۔ ولے نن دا خننہ کہ براہوئی یا بلوچی ادب آ ہندوستانی ادب نا اثر آک زیادہ ءُ۔ دا خاطران کہ نن تینا ہرا مڈی اس، فوکلور اس، اودے ریکارڈ آ تتون۔ اور داٹی ہرا ننا نالائخی اس کہ نن ہموفتے ادیب، شاعر ایلو جوڑ کرین، ہرا کرے سرکار نا کمپنسیشن نا رد اٹ بننگ کریرہ۔ ولے واحد انگا شخصیت مبارک قاضی نا ئس کہ او اخلاقیات ہم ہراکہ اسکہ نوآبادیات نا، او تینا اخلاقیات تس۔ اونا اخلاقیات نا نمونہ جوڑ کہ اینو نا بلوچ، درو نا بلوچ ہم بھاز جتا ءِ۔ اگر نن ہُرن کہ 940 ٹی ہرا بلوچ ئس، او بلوچ پین بلوچ اس ئس، اونا کوڈ آف کنڈکٹ پین ئس۔ او دز ءِ، سیاہکار ءِ تینا سیاہ کتوکہ، ولے اینو نوآبادیات نا کلچر نا مہربانی ءِ کہ اینو فیصلہ غاتے راج انا، قوم انا دز و سیاہکار آک کیرہ۔ اینو ننا ویلیوز آک یعنی اٹیک مننگ اٹی ءُ۔ اٹیک دا خاطر مننگ اٹی ءُ کہ اسہ اسہ قبیلہ ٹی ارا ارا سردار جوڑ مننگ اٹی ءُ۔ دن کہ نقلی و سردار جوڑ کننگا، دن کہ نقلی و لیڈر جوڑ کننگا، ہندن نقلی و شاعر، ادیب ہم ودی کننگا۔ اور او اخلاقیات ءِ کہ او جوڑ کننگ خواہسکہ، ظاہر ءِ اخلاقیات کہ ہرا راج جوڑ مرے، ردوم مرے، اودے چیلنج کننگ آسان کاریم اس اف، بہادر مننگ المی ءِ۔ تو ای خنوہ تینا چپ و چاگڑد اٹی ہرا ننا ادیب یا دانشور یا شاعر آک، اوٹی بیرہ مبارک قاضی نا مثال ملک کہ ہرا نوآبادی اخلاقیات ءِ منتو۔ او نم خنرے تے کہ ارے جاگہ اس مشاعرہ سے ٹی شعر بنفنگ ٹی تو زی تے خچ ءِ بٹن تیرہ۔ او دا گڑا پرواہ ءِ کتو کہ کنا پچ آک استری ارے افس، کنے ہمرو جوڑ اس بنوئی بنوئی اف، اونا پارٹی ہرا ہیت مسک او پاریکہ۔ دا خاطر الو کہ او تتوکہ یا خوانندہ الو، خوانندہ ئس، سرپند ئس، ولے او کل آن ہمونا بیئر بوگکہ۔ دا انت ئس؟ دا ہمو نوآبادیاتی اخلاق ءِ چیلنج کننگ والا ہیت ئس۔ ای نا تروک اخلاقیات ءِ منپرہ۔ اور مزہ نا ہیت دادے، دا کل عادت آتیان پد ہم بلوچ قوم داخس مہر ڈاکٹر مبارک قاضی تو کرے، کس ءِ تتو۔ اونا کل عادت آتون اوار، اونا ہر عادت ءِ بلوچ قوم تینا کرے اور اودے لاڑی جوڑ کرے۔ واحد انگا شاعر مبارک قاضی ءِ کہ خناٹ کہ ہرا وخت بسکہ تو پورا آڈینس اوٹی بش مسکہ۔ حالانکہ مبارک قاضی دا اخلاقیات نا پابند الو۔ اونا باٹی انت مسکہ، او پاریکہ، اونا خیال انت مسکہ، او پاریکہ۔ دا خاطران کہ او خوف آن مبرا ئس، خوف ءِ تتوکہ۔ اور ہرا وخت آ کس نوشت کیک یا لکھک یا فنکار اس تینے پائک یا کریئیشن، تخلیق نا ہیت ءِ کیک، او ہمو وخت آ مننگ کیک کہ او خوف زدہ مف۔ خوف سنسرشپ ءِ ودی کیک اور سنسرشپ اٹی ہمو خیال آتے نی تینٹ گڈو کیسہ ہراتے نی لکھنگ خواسہ، ولدا دا ایٹی اس سنسرشپ اس جوڑ کننگانے۔ اور دا وخت اٹی کہ چاہے ٹی وی مرے، ریڈیو یا ننا اخبار، دا ہمو سنسرشپ ءِ یا ننا نصاب ودفے۔ دا خاطر نن خننہ کہ ننا راج اٹی بھلا نوشتہ کار آک اور فنکار آتا انتئے کمبوتی ءِ؟ دا خاطران کہ ننا ادیب ہراکہ دا ادارہ غاتون گنڈا تینے، ہراکہ مراعات اٹ، ہراکہ ارے دا سنسرشپ تو اوار مس، او تینا ادب اٹی خوف ودی کرے، کل آ قوم ءِ خوف اٹی آختہ کرے، خلیس اس پیدا کرے، جی دا کاریم کپیس، دا کاریم کریس نے دا نقصان مریک۔ دنو کاریم کپیس، مطلب انت؟ اسہ منافق اس جوڑ مریس، تابعدار اس جوڑ مریس، لیکن تینا است نا ہیت ءِ کپیس، تینا راج نا ہیت ءِ کپیس۔ اخس کہ مطلب براہوئی ادب نا مون نا ہیت ءِ کیو، اور ایلو کنڈ آ مبارک قاضی نا شخصیت تخر، تو براہوئی ادب اٹی ننے بیرہ خوف و خلیس ملک۔ اور اگہ اوڑے کس تنقید کیک تو راج ءِ تنقید کیک، ہمو راج کہ مست آن دا کل ظلم و زوراکی نا مون آ ٹی۔ ولے کس اس دنو پین پیدا کننگ اٹی اف کہ ہرا مبارک قاضی آنبار دا اخلاقیات ءِ، دا رویہ غاتے چیلنج کے۔ اور چیلنج کرے تا خیال بناس کہ بلوچ سوسائٹی ٹی شاید دننگا بندغ آتے بھلا دوست کپس، ہرا کہ ارے مبارک قاضی نا مزاج تخرہ، ہرافک ارے اسٹیٹس نا پرواہ کپسہ، ہرا فارملزم نا پرواہ کپسہ، لیکن نن بنگ نا خنان، نن دا خنان کہ مبارک قاضی بلوچ قوم انا کل آن زیبا انگا شخصیت جوڑ مس۔ اونا زند اٹی ہرا مہر محبت ملا، دا گڑا نا نشانی ئس کہ بلوچ راج دا نوآبادیاتی اخلاقیات آن داسہ بیزار مسنے۔ او دا نوآبادیاتی اخلاقیات ءِ پرغنگ خواہک۔ اگہ ایلو کنڈا سیاست نا ذریعہ بھاز گڑاتے ننا بہادر آ دلیر آ ورناک کریر، ہمو کاریم تے کرے مبارک قاضی تینا شخصیت اٹ کرے۔ اور فنکار اسے کہ جرات مند مننگ بھاز المی ءِ۔ خلوک آ بندغ او کرے جوان فنکار اس مننگ کپک۔ او ہمیشہ خلیک۔ بہادر آ بندغ تینا است انا ہیت ءِ نوشتہ کیک، پرواہ کپک کہ دانا نتیجہ انت مریک، راج انت پائک۔ او تینا خلیس ءِ کشک، اور ہرا وخت خلیس ءِ کشک تو گڑا جوان انگا تخلیق مونا بریک۔ تخلیق کن آجوئی ضروری ءِ، المی ءِ۔ اگہ نی آجو افیس تو نی جوان تخلیق اس کننگ کپیسہ۔ اور ایلو ہرا کہ زیبائی اس مبارک قاضی نا کنا نظر، او پورا زند ءِ، حالانکہ تکلیف دن دیر بلوچ اسے خنتو، او تینا ورنا انگا مار ئنا شہادت تینا خن تیٹ خنا، دا درد چنکو درد اس مفک، مخ آن بدل کرے۔ دا کل ءِ او خنا، او تینا مخلوق نا زی آ مروکا ظلم، جور، زوراکی ءِ خنا۔ لیکن اوکا باوجود کہ نن ہرا مبارک قاضی ءِ خننہ، ننے دا خبر اف کہ او تہٹی اخہ پنوک ءِ، اخہ دڑد اونا است اٹی اریر، ولے ہرا وخت آ کہ او راج انا مونا بریک، او اسٹیج آ مون بریک، ہرا کہ اونا شخصیت انا مونا بریک، او ننے لگک کہ اسہ چنا سے آنبار معصوم ءِ۔ اونا ہر ادا ٹی معصومیت ءِ، اوٹی چالاکی اف، مکاری اف، اونا ہر ادا، اونا ہر حرکت بظاہر راج انا ہرا کہ روایت آک ءُ، اوتیان جتا ءِ، لیکن اوٹی اسہ زیبائی اس، معصومی اس ارے، گندہی اف اوٹی تے۔ اوٹی معصومیت نظر بریک، ہمو چنا غانبار ننے نظر بریک مبارک قاضی، ہرا کل گڑا غان بے پرواہ ءِ، ہرا خوف آن بے پرواہ ءِ، ہرا کریئیشن نا نتیجہ غان بے پرواہ ءِ۔ ولے دا پرواہ اف کہ ای دا تخلیق ءِ کروٹ، دانا رزلٹ انت برو۔ ہندا خاطران نن خننہ کہ او ہراڑے بسکہ، ٹاکور تو بسکہ۔ اونا مجلس بھاز گچین مسکہ، مجلسی ءُ بندغ اس ئس۔ ہندا ہندا پاننگ کینہ کہ دا مجلس آتیٹی تینا تہہ ئنا مبارک قاضی کہ ہرا ڈکھیا ئس، اودے کنتون خواہسکہ مننگ کیک۔ داڑے بھاز جاگہ ای خنوہ کہ اونا راہی صاحب نا مزاج اسہ وڑ ئس۔ راہی صاحب ہم ٹاکو تخکہ، مخاکہ، مجلسی ئس۔ اور ایلو ہرا خوبی کہ ای خناٹ مبارک قاضی اور صبا دشتیاری صاحب، او دا ئس کہ دا ارا بندغ وخت اس ہم افسر، وزیر، گزیر آتون دا تخنتو۔ دافتا تعلقداری چپراسی، چوکیدار، مالی، ریڑی والا، کلرک، اسٹوڈنٹ آک دافک اوتا سنگت آک ئسر، او داتو توسرہ۔ ای وخت اس صبا دشتیاری خنتوٹ کہ ایلن آ ہنا، پی سی آ ہنا، میٹنگ اسے آ ہنا، پوزیشن اسے کہ ہنا، دا گڑاتیان بے پرواہ ئس۔ اونا سنگت آک جاگہ اس مالی اس ئس، جاگہ اس ریڑی والا اس ئس، ایلو اسٹوڈنٹ آک ئسر۔ مبارک قاضی نا سنگت آک ہم کل ہمو ئسر، ہرا اسٹیٹس آتا پیداوار الوس۔ انتئے کہ نن نوآبادیاتی ہرا نظام اٹی اودے ہندن بدل کننگا، بلوچ نا روایت آتے ہندن بدل کننگا کہ اینو نا ڈے آف آرڈر دادے کہ بھلا بندغ ہمودے ہراڑتو ارا باڈی گارڈ ءِ۔ عزت ہمونا کننگک ہراڑتو ارا باڈی گارڈ ءِ۔ پانو بھلو ٹیک اس مریک، پانے بھلو دز اس مرے، پانے راج اخس کہ نقصان ایتے، لیکن اوڑتون ہرا باڈی گارڈ مسر، او بھلو بندغ اسے۔ اور ہرا بندغ کہ باڈی گارڈ تخپک، ہرا بندغ تینا بھلنی ءِ نشان تفک اور تینا بھلنی ءِ تینا اولاد آتتو، تینا اسٹوڈنٹ آتتو، تینا قوم آتتو شیئر کے، اودے نن بھلا بندغ تپنہ۔ انتئے کہ نن اوکہ بلوچستان، بلوچ قوم بھلو بندغ پیدا کرے، بھاز بھلو بندغ۔ نواب خیر بخش مری نا علم کس ءِ تو کمپیئر کروک گڑا، یا شہید نواب اکبر خان بگٹی، سردار عطاء اللہ مینگل، دا بھاز بھلو بندغ ئسر۔ لیکن مسئلہ دادے کہ بلوچ قوم بھلو بندغ ءِ دائسکان پہہ مننگ اٹی اف کہ بھلا بندغ امر مرے۔ عام زندگی ٹی ڈاکٹر رسول بخش رئیسانی، غلام نبی راہی، صبا دشتیاری، مبارک قاضی دا بھلو بندغ ئسر۔ لیکن ہیت دادے کہ بلوچ قوم دا بھلا بندغ آتیان اخس فائدہ ہرفے، اخس اوتیان ہیل کرے۔ انتئے کہ داسہ ہراکہ ننا کلچر جوڑ مسنے، داٹی خود غرضی، موقع پرستی، اسہ ایلو تو مقابلہ، تینا 2 فٹ کہ تینا ایلم ءِ خلنگ، تینا ایلم تو مقابلہ کننگ، جوان پوزیشن اس ہلنگ، چاہے ارا وڑ اٹ مرے، چاہے ارا وڑ اٹ مرے، گاڑی سے نا مننگ، ارا باڈی گارڈ نا مننگ، دا داسہ ننا اینو نا ہراکہ اخلاقیات ءِ، ہراکہ ننا سوسائٹی جوڑ مننگ اٹی ءِ، اودے دا کنڈ آ دننگ اٹی ءِ۔ ولے افسوس کہ اودے چیلنج کروک آ بھلا بندغ آک اسر، اوتیان اسٹ ہم اف۔ دا وخت آ ای دا پاننگ کیوہ کہ نن برکتوز آ راج اٹی ان، ہم بونوں کے معاشرے میں رہتے ہیں، ہمارے سارے بڑے لوگ چلے گئے۔ وہ بڑے لوگ جن کو صدیوں نے، جنہوں نے صدیوں میں جنم لیا تھا، بہت بڑے لوگ۔ لیکن المیہ یہ رہا کہ بلوچ قوم اپنے بڑوں کو پہچان نہیں سکی، ان کے بارے میں لکھ نہیں سکی، ان کو ریکارڈ پہ نہیں لا سکی۔ ہم نے اپنے کسی بھی بڑی شخصیت کے بارے میں کچھ بھی نہیں لکھا، ہم نہیں جانتے۔ ہم نے کبھی بڑی شخصیت کو اس تناظر میں دیکھنے کی ضرورت شاید محسوس نہیں۔ اور اس کا سبب شاید یہ ہو کہ بلوچ قوم کو اچھے استاد نہیں ملے، اچھی تربیت نہیں ملی۔ استاد سے مراد وہ ٹیچر، اسکول کا یا پروفیسر نہیں ہے، وہ استاد جو اپنے لوگوں کے ساتھ بیٹھ کر کچہری کرتا ہے، سرکل لگاتا ہے اور ان سے باتیں کرتا ہے، ان کو بتاتا ہے کہ بڑا آدمی ہوتا کون ہے۔ جس طرح احمد جاوید کے بارے میں آپ نے سنا ہوگا، وہ بتاتے ہیں کہ جب میں احمد آباد میں تھا اور میرا دادا انگلش کا وہاں پر پروفیسر تھا، تو ایک دن میں جس اسکول میں پڑھتا تھا، وہاں کے ٹیچر، نام میں بھول گیا اس کا، اس نے شاید اس کا کوئی اس کو کچھ کہا تھا سختی کے ساتھ۔ تو اپنی دادی ماں کو کہتا ہے کہ میں نے بتایا کہ آج میرے ٹیچر نے مجھے سزا دی ہے یا کچھ بڑا برا کہا ہے۔ تو اس نے کہا کہ آپ کے دادا جب آئیں گے تو ان کو بتانا۔ تو انہوں نے کہا کہ میرے دادا نے کبھی میرے ساتھ سختی نہیں کی، چاہے ان کا اپنا لائبریری تھا، میں ان کی کتابوں کو دیکھ دیکھ کر پڑھا۔ تو جب میں نے ان کو کہا کہ فلاں ٹیچر نے اسکول کے میرے ساتھ دادی نے بتایا کہ آپ کے پوتے کے ساتھ زیادتی کی ہے یا سزا دی ہے، تو کہتا ہے کہ پہلی بات میرے دادے نے رکھ کے میرے اوپر چماٹا وصول کیا۔ کہتا ہے، تم بڑے آدمی کی شکایت لے کر آئے ہو، تم جرات کیسے ہوئی؟ کہتا ہے، تم جانتے ہو کہ وہ شخص کون ہے؟ وہ شخص اس لیے بڑا آدمی ہے کہ میں بھی چاہتا ہوں کہ اس کے قدموں میں بیٹھوں، کیونکہ جب جیسے ہمارے یہاں CSS کا ایگزام، اس میں تو ہمارے لوگ اگر اپیئر ہو جائے بھی بڑی بات ہے، اس کو بھی ہم کو اپنے CV میں لکھتے ہیں۔ تو کہتا ہے کہ اس شخص نے اس وقت ہندوستان میں ICS کا امتحان پاس کیا اور اس کو پوسٹنگ بھی ملی، لیکن اس نے اس لیے ICS اور اس پوسٹنگ کو چھوڑ دیا کہ میری مسلمان قوم میں خواندگی کم ہے، میں ان کی خدمت ٹیچر بن کے کروں گا۔ اور اس نے اپنی پوسٹنگ سے ریزائن کیا اور عام ٹیچر بن کے پڑھانے لگا۔ اور اس کی کمی بلوچ قوم کو آج صاف اور صاف سامنے نظر آ رہی ہے۔ جو ذہین لوگ ہیں، وہ اچھی زندگی کی خاطر، آسائشوں کی خاطر وہ عہدوں پہ چلے جاتے ہیں۔ مجھے اس سے کوئی وہ نہیں ہے کہ کوئی بی سی ایس کرتا ہے، سی ایس ایس، مجھے اس سے کوئی اختلاف نہیں۔ میں تو یہ چاہتا ہوں کہ بلوچ قوم کا ہر نوجوان سی ایس ایس میں اپیئر ہو، اس قابل ہو۔ یہ نہیں ہے کہ وہ سول سروس کا حصہ بنے، اس میں وہ قابلیت ہونی چاہیے۔ اس لیے کہ جب آپ کے پاس نالج نہیں ہوگی، جب آپ کے پاس علم نہیں ہوگا، تو آپ نہ لکھ سکیں گے، نہ پڑھ سکیں گے، نہ اپنے ادب کو پہچان سکیں گے، نہ اپنے بڑوں کو پہچان سکیں گے۔ اگر دوسری جانب ہم دیکھتے ہیں کہ بھگت سنگھ نے صرف ایک بم پھینکا تھا اسمبلی میں، اس کی سزا اس کو ملی، پھانسی دی گئی۔ میں اس کی عظمت کو کم نہیں کرنا چاہتا، لیکن اس کے مقابلے میں بلوچ قوم کے ہر گھر میں کئی کئی بھگت سنگھ ہیں، لیکن ہم نہ جانتے ہیں، نہ پہچانتے ہیں۔ اور اس بھگت سنگھ پر فلمیں بنی، شاعریاں ہوئی، گیت لکھے گئے، پی ایچ ڈی لکھی گئی، کتابیں لکھی گئی، حتیٰ کہ اس گاؤں کو جو پاکستان میں آتا تھا، ہندوستان نے سات گاؤں کے مقابلے میں دے کر اس گاؤں کو ہندوستان میں شامل کرایا۔ لیکن آج بھی بلوچ قوم اپنے بڑوں کو نہیں پہچانتی، اور اب تو بڑے رہے کہاں؟ جتنے بڑے لوگ تھے وہ تو چلے گئے۔ اور ہماری بدنصیبی کا کیا عالم ہے، ان بڑے لوگوں کے جو خیالات تھے، افکار تھے، ہم ان کو لکھ بھی نہیں سکے، ہم ان کو کاغذ پر لا بھی نہیں سکے۔ اوشو نے تو کبھی کوئی کتاب نہیں لکھی، وہ بھی اس کی تقریریں ہیں جو کتابوں کی صورت میں ہیں۔ بابا مری کے افکار ہم ہمیشہ کے لیے بیگانہ رہیں گے، کیونکہ ہمارے پاس آئے ہی نہیں۔ کسی نے صبا دشتیاری کا کبھی خاکہ ہی نہیں لکھا، ہم کیا جانیں؟ کبھی کسی نے مبارک قاضی پر اس طرح نہیں لکھا جس طرح کہ منٹو نے میرا جی تم تین گولے کے نام سے اس کا خاکہ لکھا۔ ہمارے یہاں خاکہ لکھنے کی بھی روایت نہیں ہے۔ بلوچستان کبھی وہاں سے ملا کہ ہم بڑے لوگ کمی نہیں رہی۔ کمی رہی تو جوہری کی کمی رہی، جاننے والوں کی کمی رہی۔ اگر ایک مبارک قاضی نے اپنے آپ کو مروایا تو وہ اس کا شاید اپنا کمال تھا یا اس میں عوامی پن تھا کہ وہ اپنے آپ کو ان بلوچ قوم میں مروا سکا۔ لیکن اور کتنی شخصیات ہیں جو آج بھی ہمارے آنکھوں سے اوجھل ہیں، ہم نہیں جانتے، کیونکہ بلوچ کے پاس قلم نہیں۔ بلوچ کے پاس نامیات رائٹر، دانشور تو ہیں، لیکن قلم نہیں ہے۔ وہ تخلیق جس سے اس شخصیت کا حق ادا ہو سکے، وہ نہیں ہے ہمارے پاس۔ اور تاریخ ہماری آنکھوں کے سامنے بن رہی ہے۔ اور بڑے لوگ، ہر کوئی اپنی شکل میں اپنا کردار ادا کر رہا ہے۔ جیسے میں نے کہا کہ مبارک قاضی میں اس کی شخصیت کو آپ دیکھیں، وہ آپ کو بہت ساری چیزوں سے مبرا نظر آتا ہے۔ اس کے بٹن کھلے ہیں، وہ مشاعرہ کر رہا ہے۔ اسے پرواہ نہیں ہے کہ اس کے کپڑوں پر کوئی داغ لگا ہے یا وہ ابھی مٹی سے اٹھ رہا ہے۔ وہ اسٹیج پر بھی اسی انداز میں بات کرے گا جب وہ اپنی مجلس میں بات کرے گا۔ اس میں یہ نہیں تھا کہ وہ اندھیرے میں کچھ اور کرے، روشنی میں کچھ اور کرے۔ جو سب سے میں سمجھتا ہوں کہ مبارک قاضی کی جس شخصیت پر کام کرنے کی ضرورت ہے، وہ مبارک قاضی جس نے نوآبادیاتی اقدار کو چیلنج کیا، جس نے بلوچیت کو اپنایا اور بلوچیت کی مثال بنے، اس کو اجاگر کرنے کی ضرورت ہے، اس پر بات کرنے کی ضرورت ہے۔ کیونکہ وہ اگر ویسے تو عمل غلط سوسائٹی میں سمجھتی ہے، لیکن کیا بات ہے کہ جب یہی حرکات، یہی سکنات جب مبارک قاضی کرتے ہیں تو قوم ان سے بھی پیار کرتی ہے، منع نہیں کرتی، ناراض نہیں ہوتی، اور زیادہ محبت بڑھتی ہے۔ اس لیے کہ وہ بچوں کی طرح معصوم تھا۔ جس طرح کہ کرشن چندر اپنے ناول 52 پتے میں اپنے کردار اکرم کے حوالے سے لکھتا ہے کہ فلم انڈسٹری سے متعلق وہ ناول ہے کہ جب وہ اپنی بہن کے بیمار بچے کے پیسے بھی وہاں پھونک آتا ہے تو مایوسی کے عالم میں وہ ساحل پر آتا ہے تو خود کلامی کے انداز میں کہتا ہے، ریت کو ہاتھ پہنچا کر کہ یہ ریت جو ہے، کچھ لوگ اس کو دوسروں کی آنکھوں میں جھونک کر اپنا مطلب نکالتے ہیں، اور کچھ یہ چالاک لوگ ہوتے ہیں، کچھ بے وقوف ہوتے ہیں، تو ریت سے گھر بناتے ہیں، محلات بناتے ہیں، جو ایک آن میں مٹ جاتے ہیں، اور کچھ لوگ بچوں کی طرح ہوتے ہیں، جو ریت اٹھا کر اپنے سر پر ڈالتے ہیں اور زندگی کا لطف اٹھاتے ہیں۔ مبارک قاضی انہی میں سے تھا۔ جس نے ہمیں یہ سکھایا کہ جتنے ستم ہوں، جتنے ظلم ہوں، میں پھر کہتا ہوں کہ نوجوان اولاد کی موت اس دنیا میں شاید ہی کوئی بڑا صدمہ ہو۔ اس کے جینے کے بعد بھی اگر وہ کہیں لگا سکتا ہے تو بلوچ قوم کو پیغام دے رہا ہے کہ آپ کے لیے حالات جتنے بھی سخت ہوں، زمین جتنی بھی تنگ ہو، تو آپ کے کہہ لگانا ہے، آپ کی زندگی کا وہ لطف اٹھانا ہے کہ کوئی یہ نہیں سمجھے، جس طرح شہید نواب اکبر خان بگٹی نے مزاحمت کرتے وقت فوٹوگرافر سے کہا تھا، میری تصویر اس طرح سے کھینچنا کہ دشمن یہ نہ سمجھے کہ بگٹی کمزور ہو گیا ہے۔ تو مبارک قاضی کا بھی یہ پیغام تھا کہ بلوچ کمزور نہیں ہو، بلوچ کو کمزور نہیں ہونا چاہیے اور بلوچ کو اپنے بڑوں کو جاننا چاہیے۔ جب تک ہم اپنے بڑوں کو نہیں جانیں گے تو ہمارا معاشرہ بوڑھوں کا معاشرہ رہے گا، ہمارے ادب پر بوڑھوں کا قبضہ رہے گا، ہماری اکیڈمیز پر بوڑھوں کا قبضہ رہے گا، ہماری یونیورسٹیز پر بھی بوڑھوں کا قبضہ رہے گا۔ ہم سب بوڑھے ہیں، بڑے سارے چلے گئے۔ یہ بھی ایک افسوس کی بات ہے جو مبارک قاضی کی کہانی ہے، باقی کوئی اس کی کہانی میں افسوس ہمیں نظر نہیں آتا۔ بڑی مہربانی۔